ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک طبیعت سے؟ ٹھیک ہے، میں ٻولیندا پیا محمد زاہد تے تساں چینل ݙیہدے پئے یوٹیوب چینل ڄام زاہد آفیشل۔ سب کول پہلے ہک تاں خوشخبری ہے تاں کوئی گندم the rate ݙسݨے، حکومت پنجاب تے ساݙی وفاق حکومت ہک ریٹ مقرر کر گھدے نے، تاں او ݙسݨے۔ تے سب کول پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، سبسکرائب کریسو تاں خوشخبری تہاکوں ݙسیساں اور کریکٹ اونی قیمت دی وجہ دی۔ اڄ حکومت پنجاب مقرر کر ݙتے نے، نوٹیفکیشن جاری تھی چکے۔ تے پہلے انہیں کوں اے گندم دا وزٹ کرا، بھئی ہݨ گندم کیئں تیار تھی ڳئی ہے یا کینی تھئی۔ ماشاءاللہ ساݙی گندم تیار تھی ڳئی ہے۔ تے اڄ میں موجود ہاں ایں ٹائم اپݨی گندم دے وچ، فصل وچ۔ الحمدللہ فصل تساں ݙٹھی ٻیٹھے ہوسو، فصل تیار تھی چکی ہے۔ اے ݙیکھ گھنو، انہیں کوں ݙکھاؤ سی وی انہیں کوں۔ ماشاءاللہ زیادہ توں زیادہ 15 توں 20 ݙینہہ بعد ساݙی گندم تیار تھی ویسی، 20 ݙینہہ دا مہینہ لڳ ویسی۔ تے حکومت ساݙی پنجاب ریٹ مقرر کیتے سی بھئی انہیں the rate کتی ݙیوں انہیں کوں، کسانیں کوں۔ اڄ کل تہاݙے سامݨے مہنگائی تہاݙے سامݨے ہے، کݨک the rate 5000 کرن ولا وی کم ہے جی، مہنگائی دے لحاظ نال اڄ دے دور وچ۔ ہک تاں اڄ کل کھاد تہاݙے سامݨے ڈی اے پی 12000 دی ٻوری 13000 دی تھئی کھڑی ہے، یوریا دی 5000 دی ٻوری تھئی کھڑی ہے۔ باقی کھاداں ݙیکھ گھنو، پٹرول ݙیکھ گھنو، ڈیزل میرے خیال ہے 290 روپے لیٹر تھی چکے۔ اتنی کسان جیڑھے شودے ہن، ٻہوں اڄ کل پریشان ہن۔ حکومت، اللہ پاک کرم کرے، ہک تاں غریب شودا ٻہوں پریشان ہے، جیڑھے غریب ہن او کیا کرن؟ ہݨ جیڑھی حکومت ساݙے مقرر کیتے سی، ساݙی تقریباً اینی گندم دا، تے او کیتے نے ریٹ جیڑھا سندھ حکومت ہے، سندھ حکومت کیتے سی 4200 روپے فی مݨ، نوٹیفکیشن وی جاری تھی چکے۔ تے جیڑھی ساݙی پنجاب دی حکومت ہے، او کیتے سی، رات مقرر تھئے، میں رات انہاں دا نوٹیفکیشن ݙٹھم تے او تھئے 3900 روپے فی مݨ۔ ول وی ریٹ ٻہوں کم ہے، یا غریبیں دے لحاظ نال ݙیکھ گھنو، غریب شودے جو ݙیہاڑ ہن، مزدور ہن، او تاں انہیں کیتے ٻہوں زیادہ ہے۔ کم از کم ہووݨا چاہیدا ہے 2200 ریٹ۔ حکومت کوں چاہیدا ہے او ریٹ کم کرے، ڈیزل پٹرول کھادیں the rate کم کرے، گندم the rate we کم تھیوے۔ الحمدللہ فصل تیار تھی چکی ہے۔ تے جیڑھے جیڑھے ساݙے ویور ہن او اپݨی گندم دا خاص خیال رکھن۔ اڄ کل بارشیں دا موسم ہے تے گندم ٻہوں انہیں دا کوئی نقصان تھی ڳئے، کوئی گندم ڈھہہ ڳئی ہے، کوئی نقصان تھی ڳئے، انہیں کوں پاݨی کولوں پرہیز کرن تے اوکوں ٻہوں خیال نال اوکوں ݙیکھن۔ اے ساݙی سال دی روزی ہے۔ الحمدللہ ہݨ تیار تھی ڳئی ہے۔ تہاݙی ویڈیو اچھی لڳی ہووے تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول ہک مزیدار ویڈیو شروع کریسوں، اڳوں تے آسوں انشاءاللہ۔ اتھائیں گھنسوں تہاݙے کول اجازت۔ اے چھوٹی جئی ویڈیو، ساری ویڈیو مکمل ݙیکھݨی۔ اتھائیں گھنسوں اجازت تے اللہ حافظ۔